أبن نوية زنبرة سركي عمد أبن نوية زنبرة موت زموت أبانا والنهي مسكفو ترد يحواتي كلها والسد أبكفو مهلا وناس انتايو تمخسد أبكفو أنكم فنن ألنا مو نملس حقس أوه هزبي سمعني مخصبو نخفو مسكن قرني نفسي كانت فاسقا عزيزني مخنيت أهلحني بحق أمانة نحوي كتليو وحفتي عمي سيا نسركي أم عبد الناس بزموت أمين دمرنا يا ابن النحدنا كهدت مرة أنجشنا يا مو كمزي كاب قبرنا انتايو تفردي ناين نوية نذكر زنبر فردي نتف أتات أوجي كتقمت التعدي اتي ناين نوية زنبر اتي ناين النوي زنبر قناي أوانا دقيمنا يو أدفئنا نسلناي بجاهم نملس نخون صري سرناي قطع أملاح دنغاي بحكي كنت أيضا لن كنملس نبتلكي أملاخنا بحكي نبينا استلا يقول لنويك خيك فقادوا أين برين فريهم كي حرر نبترسيس هادمي لسب كي وارد كهدم أي كألم نبز حسبو بحري تغربي عساون رخبو أملاخ لا أغلو يوتو كعبو صلاتو نفسه كبد عسا نفتز لأخو نفسه ملسا كأوج نبرو نبلين 4 سلاسا نمنا نوية كده نفتم چتكانات أوج نوية خطبيبت يحسب أين ورن راقمين نوت إجزاء هرقل نوتا كموت نمدهن نبي قال تزي تفتيمو حزب طيب كأملاخ زبلا وحاسيب أب قبرخو عل أملاخ قنفقريو زخنة نحنتنا كبدنا كابسب كسال انسسا أوجي زخنة أينت عم لبنان حسبو تغيري ننقرنا ننقرقر الحمدي كمو نقبر داقماي كنوي لدي عمت قديفنا سناي تلبسنا زموت تال انت قديفنا نسل اقحفنا فقرين تأنجشنا موني أملاخنا كل كهبنا